سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه سلطانی هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز سول کؤکودور. تیونرده آلت سیملریمیز. اوست سیملر و اورتا سیملر. اول بؤلومون چالغیسینی چالیم، کئچک آموزشینه. بو چالغیسی ایدی، کئچک ایندی آموزشینه میزان به میزان. ریتمیمیز 2/4-دور. اول میزانیمیز، چالغیسی بو حالتده‌دیر. اول مضرابیمیز اوست سیم دویا ووروروق، راست مضراب. ایکینجی مضراب سولدا چپ مضراب. دوباره سولدا راست مضراب. دوباره سولدا چپ مضراب. پس بیر مضراب اوست سیم دو اولدو. اوچ دنه مضراب آلت سیمله سول. آرامین چالیم بو حالتده اولدو. دو، سول، سول، سول. بو حالتده اولدو. یعنی کی، سریع حالتی بو جور اولدو. دو، سول، سول، سول. بو ریتمله. راست، چپ، راست، چپ. مضرابلاری دا بو جور اولدو. ایکینجی میزانیمیزا کئچک. چالغیسی بو جوردور. اول مضرابیمیز سولدادیر، راست مضراب، سول. فادا چپ، بیرینجی بارماقلا. بئشینجی بارماقلا اوست سیمله می‌ده راست. آلت سیمله رئده چپ مضراب. اوست سیمله دودا راست مضراب. اوچونجو بارماقلا سولدا آلت سیملردن چپ مضراب. آرام ریتمین چالیم بو میزانین. بو حالتده اولدو. نوتلاری اولور: سول، فا، می، ره، دو، سول. سول، فا، می، ره، دو، سول. کی، سریع حالتی بو جور اولور: سول، فا، می، ره، دو، سول. بو حالتده اولدو. ایکی میزانی آرام چالساق بو جور اولدو. بورا کیمین. دو، سول، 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 فا، می، ره، دو، سول. سریع حالتی اولور: دو، سول، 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 فا، می.